शुरू करिए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, वसल्लल्लाहु अला मुहम्मदिन व आलिहि अत्ताहिरीन। السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. خوب هستید همه شما دوستان و عزیزان؟ بله متشکرم، خوبم متشکرم. شب همه دوستان بخیر. شب بخیر. انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشی. سلامت باشی. متشکرم. خوب سامان بطول سلام، شما خوب هستی؟ علیکم السلام آقا. السلام علیکم. بله خوبم. خوبم متشکرم. خانواده شما خوب هستن؟ بله آنها خوب هستن. خانواده شما چه خبر؟ آنها خوش میگذرد؟ بله آقا، زندگی خوش میگذرد. انشاءالله که خوش میگذرد. شما بفرمایید. بله شما، بله در اتاق شما چند جلد کتاب وجود دارد؟ در اتاق من پنجتا. نه دیگه، تا کسی اور چیز کے لیے، تا کتاب کے لیے جلد. پنج جلد کتاب دارد. در اتاق من پنج جلد کتاب دارد. بله در کیف شما چند جلد دفتر وجود دارد؟ بله آقا. در کیف شما چند جلد دفتر وجود دارد؟ در کیف من یک دفتر وجود دارد. یک جلد دفتر. کاپی کاپی کتاب کے لیے جلد آتا ہے، آپ نے اس کا مطلب پریکٹس نہیں کی، اس لیے آپ کو زبان پہ نہیں رکھا ہے، ورنہ زبان پہ چڑھنا چاہیے یہ چیزیں، زبان پہ چڑھنی چاہیے یہ چیزیں. در کی فہمان دو جلد دفتر وجود دارد. خود شما فرمائے، شما چند جفت جراب داری؟ من چهار جفت جراب دارم. من چهار جفت جراب دارم. من چهار جفت. متوجه شدی؟ بله آقا. آفرین فاطمه، سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام آقا، خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ آنا خوب هستن. خانواده شما چه خبر؟ آنا خوبن. شما بفرمایید، در خانه شما چند نفر زندگی میکنن؟ در خانه شما چند نفر زندگی میکنن؟ آخری فاطمه، خیلی مشکل انترنتی دارن شاید. حفیظه سلام، شما خوب هستی؟ سلام آقا، بله من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ آنا خوبن. خانواده شما چه خبر؟ آنا خوبن. خوش میگذرد؟ بله آقا، زندگی خوش میگذرد. خوب شما در یک ماه، در یک ماه چند دفعه بازار می روی؟ من یک ماه، در یک ماه، در یک ماہ آگا ایک بار بھی نہیں کو کیا کہیں گے؟ من ہیچ وقت بازار نہیں رہا ہوں. چل بازار نہیں رہا. بلے آگا من ہی نا دیکھے شوخی، یا شما شوخی بھی کنی، یا دیکھے نیمی شے کے دختر، یعنی نیمی شے کے دختر باشی وہ بازار نہ رہے ہیں. آگا ہم نہیں جاتے ہیں بازار. کیا خیلی خوب شما دیگه توجه متوله ایشون دیگه میگه که شوخی میکنه. خیلی خوب. کیسا زهرا سلام، شما خوب هستی؟ سلام آقا، من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ آنا خوبم. خانواده شما چه خبر؟ آنا خوبم. شما بفرمایید، در آشپزخانه شما چند دست لیوان وجود دارد؟ من آشپزخانه بله کیا بولا تھا؟ چند دست
लीवान वजूद दारा तरफा दस लीवान वजूद दारा चंद दस लीवान वजूद दारा दस दस दवान चिशो किसा जहरा अगर बोला नहीं जा रहा चंद दस लीवान वजूद दारा एक दस दो दस से दस लीवान वजूद दारा पांच दस लीवान वजूद दारा पांच दस दस यानी पहले शुमा क्लास ना बोली पहले शुमा क्लास हतमन शुमा क्लास ना बोली वो वीडियो हम निकाला कर दी अगर टाइम नहीं मिलता अगर सेट इट हाउस मुतवज्जह हस्ते कुसान बोलिए आगा बोले شما بفرمایید آقای امن خان سلام شما خوب هستی؟ سلام آقا من خوبم خانواده شما خوب هستن؟ انا خوب هستن الحمدلله خوب شما بفرمایید بله در خانه شما چند دست لیوان وجود دارد؟ در خانه من شش دست وجود دارد شش دست لیوان شش تایی یا دوازده تایی؟ شش دست دوازده تایی یا شش تایی؟ شش بارہ کا سیٹ یا چھ کا سیٹ؟ اچھا شش تایی شش تایی بلے در خانه من شش دست لیوان شش تایی وجود دارد یعنی میرے گھر میں چھ سیٹ گلاسوں کے چھ والے ہیں چھ سیٹ چھ والے ہیں بلے درجن والے نہیں ہیں شش تایی ہیں کیونکہ چھ کا بھی تو سیٹ ہوتا ہے نا بعض چیزوں کا جی بلے آگا کب کا بعض چیزوں کا چار کا بھی سیٹ ہوتا ہے چار کا ہی من دو دس بشقاب چہارتا ہی دارم من دو دس بشقاب چہارتا ہی دارم یعنی دوستان من دو دس بشقاب چہارتا ہی دارم یعنی کمال ہے میں نے چینی زبان تو نہیں بولی میرے پاس دو پلیٹوں کا سیٹ ہے میرے پاس چار چودہ پلیٹوں کا سیٹ ہے چودہ پلیٹوں کا دو سیٹ رکھتا ہوں چار پلیٹوں کا دو سیٹ رکھتا ہوں میرے پاس چار پلیٹوں کے دو سیٹ ہیں یا مان دو دس شستہ بشقاب ششتائی دارم ششتائی من دو دست بشقاب ششتائی دارم یعنی میرے پاس چھ پلیٹوں کے دو سیٹ ہیں چھ پلیٹوں کے دو سیٹ ہیں بلے من دو دست قاشق دوازدہ تائی دارم من دو دست قاشق دوازدہ تائی دارم یعنی میرے پاس بارہ دن میرے پاس بارہ چمچوں کے دو سیٹ ہیں بارہ چمچوں کے دو سیٹ ہیں درجن والے دو درجن چمچے ہیں میرے پاس دو درجن چمچوں کا سیٹ ہے دو درجن چمچوں کا سیٹ ہے دواز دیتا ہی یعنی بارہ دواز دیتا ہی بلے یہ یاد رکھنا شیشتہ بعض چیزوں کا سیٹ شیشتہ ہوتا ہے بعض کا بارہ کا بعض کا چار کا تین کا بھی ہوتا ہے ستائی یعنی میرے پاس کوکر تین سیٹ کوکر کے تین سیٹ ہیں تین تین والے کوکر کے میرے پاس تو
कुकर के तीन दो सेट तीन कुकरों के हैं, तीन तीन कुकर वाले दो सेट है मेरे पास, तीन तीन कुकर के दो सेट है मेरे पास, मतलब तीन। आपने देखा होगा बाल क्या भगोने, बाल भगोने कैसे होते हैं, मिसाल के तौर पर एक इससे बड़ा, एक इसको ऊपर रख के देते हैं उससे छोटा, एक उससे ऊपर रख के देते हैं उससे छोटा, ऐसे तीन तीन का सेट आता है, नहीं आता है जी। लिटरली आगे काबले में कम होता है सब। लेडीज आप लोग हैं बताना मुझे पड़ रहा है बस करके साहब से मान दो दस सुपर सुपर सेताई दाराम, मान दो दस काबले में सेताई दाराम, मान शिबले दो दस पुष्पा शिष्टाई दाराम, दो दस पुष्पाप शिश बोलिए यार, जब तक आप बोले दो दस दो दस पुष्पाप शिष्टाई दारम, दो दस दस यानी सेट, दो दस मन दो दस शिष्टाई दारम, मन से दस शिष्टाई दारम, पं चहरताई दारम चिप अरुदी, मन एक दस खालू चहरताई दारम। आप चार लेडीज का एक सेट रखते बीवियों का भी खाते वाले नहीं है, आ गए हमारे शहर में के मन एक दस चार सेट आई था, आ गए सेट आई वो एक सेट है आपके पास, सेट आई है चलिए खूब बता दे आज चिकुस्तान भले आवा भले धोखे में भी मत कर लेना, फंस जाएंगे चारों तरफ से इधर से उधर बताओ क्या हिंदुस्तान भले आवा वो फिर आके भले बताओ क्या हिंदुस्तान भले मानी शोखी को मान ये दस बुशका शिष्टा इदारा ये दस बुशका शिष्टा इदारा ये दस बुशका मन ये एक दस शिष्टाई मन द मन दो दस पाशुक दवाज़े ताई दाराम, मन दो दस दो पाशुक ताई दवाज़े ताई दाराम। हाँ तुम्हारे सुनी दोस्तान या ना, इसको सेट मत समझ, दस दस के माना सेट है, सेट पर करता शिष्टाई है दवाज़े ताई चार ताई, अब ताई का मतलब ताई अम्मी मत सोचना, बड़ी अम्मी को भी हमारे यहाँ ताई कहते हैं, हम ताई अम्मी कहते हैं कभी आपको ताई समझे, चंता शुमा चंता की शुमा चंता तादाद वही तेदाद वाला ता है, तादाद वाला ता उसके लिए शिष्टाई शिष्टाई छह का सेट बारह का सेट मुतवज्जह है हिंदुस्तान शिष्टाई दवा देताई चहारताई सेताई मुतवज्जह सुधी सेट समझ में आ गए मान दो दस या दो आदत या दो आदत गर्दन बाल नौ सौ हजार चुमानी दारा हूँ, नौ सौ हजार चुमानी दारा हूँ यानी मैं दो दो नौ लखा हार रखती हूँ, मतलब क्या सिकुस्ता क्या मैंने नौ सौ हजार मान दो आदत गर्दन बाल नौ सौ हजार चुमानी दो नौ सौ हजार रुपये ही दारा दो दस गर्दन बंदे नौ सौ हजार दार दो गर्दन बंदे नौ सौ हजार दार मैं दो नौ लखा हार रखती हूँ बताओ क्या हस्ती नौ बल्ले आप नौ सौ हजार की मार का क्या मतलब है इंशाल्लाह नौ सौ हजार बल्ले पहले आगे नौ सौ दो हजार गर्दन बंदे नौ सौ हजार ही दार पहले आगा शिफा बदूल सलाम शुमा खूब हस्ती वालेकुम अस्सलाम खूब हम तो शक्कर खान वादे शुमा खूब हस्तान शुमा खूब हम तो आ ना खूब हम खुश भी दुदरा अल्लाह जिंदगी को खुशी हो मालूम तर आसपास खाने शुमा चंद बस्ते नमक वजूद दारा आप
بستے مداد رنگی خریدی دو بستے مداد رنگی خریدا دو بستے مداد رنگی خریدا بھلے متوجہ شدید دوستان مہوی شایدہ سلام شما خوب هستی وعلیکم السلام آقا من خوب هستم شما خوبی خوبم متشکرم خانواده شما چه خبر خانواده من خوب هستند خانواده شما چه خبر شما چند جفت جوراب داری بلی آقا شما چند جفت جوراب داری من سه جفت جوراب دارم بله من سه جفت جوراب دارم من سه جفت جوراب دارم در خانه شما چند نفر زندگی می کنند؟ در خانه من 6 نفر زندگی می کنند شما بفرمایید شما بله چند دفعه هر روز چند دفعه نماز می خوانی؟ من سه دفعه نماز می خوانم من هر روز سه دفعه نماز می خوانم دوستان اینجا نگاه میکنید جفت یعنی جوڑا جوڑے کا ایک ایک جو ہوتا ہے اسے کہتے ہیں لنگے لنگے اب ظاہر سی بات ہے جوڑا دو لنگوں کا ایک جوڑا ہوتا ہے دو لنگوں کا ایک جوڑا تو جوڑے کا جو ہاں جو ایک ہے اسے لنگے کہتے ہیں لنگے مان یہ جفت جوراب دارم ولی یہ لنگے گم شو یہ لنگے گم شو ایک موزہ کھو گیا تو دوسرا بیکار ہے بھئی ایک کھونے کے بعد دوسرا بیکار ہے بھلے آگا اسے کہتے ہیں لنگے لنگے متوجہ شدی بھلے آگا بھلے آگا فرحاد دیبا سلام شما خوب ہستی وعلیکم السلام آگا من خوبم شما خوبی خوبا متشکرم خانواده شما چی خبر آنها خوب هستند خانواده شما چی خبر آگا شما بفرمای شما چند کیسه برنج می خری؟ من دو کیسه برنج می خرم من دو کیسه برنج 10 کیلویی من ده من دو کیسه برنج 10 کیلویی می خرم 10 کیلویی می خرم یعنی 10 کیلو والے دو کٹے من دو کیسه برنج 10 کیلویی می خرم یعنی دوستان من دو کیسه برنج 10 کیلویی می خرم 10 کیلو والے کٹے 10 کیلو والے 10 کیلو والے کٹے خریدتا ہوں متوجہ شدی بلے آبا بلے آبا بلے شما میں فرمائی در اتاق شما چند جلد کتاب وجود دارا در اتاق من سه جلد کتاب دارا شما وجود دارا ہر روز چند بار غذا می پزی من هر روز دو بار غذا می پزم من هر روز دو بار غذا می پزم دوستان متوجه شدی بلی آقا بلی آقا امیدوار هستم که همه دوستان متوجه شده باشن ایسے ہی پریکٹس کرتے رہے اتنے دن میں تو اتنے دن میں تو عادت ہو جاتی ہے بچوں کو بھی کہ لگاتار ایک جیسا کام کرتے کرتے کہ ہمیں یہ کرنا ہے تو ایسے ہی پریکٹس کیا کیجیے زہرا فاطمہ سلام زہرا فاطمہ سلام وعلیکم السلام آقا خوب هستی شما آقا ابھی ہمیں فارسی نہیں آتی ابھی ہم نے یہ جوائن کیا آپ کو پلے لسٹ بھیجی تھی نئی شروع سے جی پڑھتے ہیں تو اگر آپ نے اتنے دن ہو گئے ہیں 8-10 دن بھی اگر ہو گئے ہیں بھیجے ہوئے تو 8-10 دن میں تو فل بہت آ جاتی ہے ان سے پوچھیے 8-10 دن میں تو خوب آ جاتی ہے خیر خیریت جتنی تو آپ کیوں نہیں بول پا رہی ہیں اس میں شما چیز ویڈیو نہیں دیکھ رہی ہیں پھر اس کا مطلب آپ خوب دوستان انجام نکامی کنید بلے لطفان توجہ کنید لطفان توجہ خوب واحد ہے شماری شماری دو گنتی کے سمبل ہیں جلد
किताबों के लिए, जो जोड़े के लिए, बस्ते पैकेट वाली चीजों के लिए। मुतवज्जा है हिंदुस्तान रूए मीज़ ए मान यानी मेरी मेज के ऊपर सेजिल किताब है। सेजिल किताब है सेजिल जो पेदाराम इमरूज ये जो जुरा बराए मन निखरत, मेरे पापा आज एक जोड़े जुरा मोजे मेरे लिए खरीदेंगे। हिंदुस्तान जो हाँ जुफ्त यानी जोड़े के लिए आता है जो बस्ते फरजंदाम ये बस्ते मिदादे रंगीदार फरजंदाम ये बस्ते मिदादे रंगीदार मेरा बेटा बेटी दोस्तरम फातिमे से जिल्द दफ्तर सद बर्ग में खाहत मेरी बेटी फातिमा 100 पेज वाली 3 जिल्द कॉपी चाहती है। आसान मेरी बेटी फातिमा 100 पेज वाली 2 कॉपी चाहती है। दफ्तर सदबर्ग यानी 100 पेज वाली कॉपी 100 पेज वाली कॉपी। भले आयशे शुमा बखानी भले दरान बस्ते दे जुक्त जुराब मर्दाने मौजूद दर पैकेट में जोड़े और जे जुराब मर्दाने 10 जोड़े मर्दाना मोजे मौजूद हैं। दरान बस्ते उस पैकेट में दे जुक्त जुराब मर्दाने मौजूद दर 10 जोड़े मर्दाना मोजे خیلی خوب آقای امن خان شما بخوانی شماری سے پدرم از فروشگاه 2 بسته عدس 2 بسته لوبیا و 1 کیسه برنج می خورد میرے ابا والد صاحب اس فروشگاہ سے 2 پیکٹ دال اور 2 پیکٹ لوبیا اور एक कट्टा चावल खरीदा खरीदेंगे। 4 जिल्द मुजल्ले मेरे रूम में 4 4 जिल्द मैगजीन की है। मन गौही मैं कभी कभी अनहारा मुताले में कुनम उनको पढ़ती हूँ मुताला करती हूँ। 4 जिल्द मजल्ले मेरे रूम में 4 जिल्द मैगजीन है मैं कभी कभी उनको मुताला करती हूँ स्टडी करती हूँ। मुतवज्जे शुदीर खानों में फरहत दीबा शुमार ये 5 من امروز برائے فرزندم یک جفت دمپائی و یک جفت کفش زیبا می خرم میں آج اپنی بچے کے لیے ایک جوڑی चप्पल और 1 जोड़ी जूता खूबसूरत जूता खरीदूंगी। मैं आज अपने बच्चे के लिए एक जोड़ा खूबसूरत चप्पल और 1 जोड़ा जूते खरीदूंगी।
بھلے حفیظ ہیں بھلے آغا اسرم ہر پروش کا دو بستے نان ایک بستے نمک پنچ عدد ٹکڑے مرغ بستے کلو میوے می کرن میرا بیٹا دکان سے دو پیکٹ نان اور ایک پیکٹ نمک پانچ مرغی کے انڈے اور تین کلو پھل خریدتا ہے خریدتا یا خریدے گا پیسا رام میرا بیٹا کہنے وہ بڑے بڑا مطیع اور فرما بردار بیٹا ہے آپ کا پیسا رام پوچھ گا دو بستے نان دو پیکٹ روٹی ایک بستے نمک ایک پیکٹ نمک اور پانچ عدد تخمے مرغ اور پانچ عدد مرغی کے انڈے اور سے کلو میوے می خریدتا ہے خریدے گا نگاہ کنی دوستان کیسے اسے کہتے ہیں کیسا کٹا تھیلا جو ہوتا ہے بھلے جوفت نگاہ کنی جوفت لنگے دست در اتاق شما چند دست سندلی وجود دارد یک دست ششتائی یک دست ششتائی نگاہ کنی ششتائی یک دست سینٹ اس کو بھی کہتے ہیں کوٹ پینٹ کے جوڑے کو بھی دست کہتے ہیں چہارتائی متوجہ دستگاہ کہتے ہیں ان جیسی چیزوں کے لیے دستگاہ یوز ہوتا ہے من ایک دستگاہ لیپ ٹاپ دارم من ایک دستگاہ ماشین دارم من ایک دستگاہ کمپیوٹر دارم اسے کہتے فروان بھلے فروان فرو یہ ہیلی کاپٹر شپ جہاز وغیرہ کے لیے دانے من ایک دونے سیب خوردم من ایک دانے سیب خوردم تخت بورڈ بولتے ہیں خیلی خوب متوجہ شدی دوستان لطفان بخانید فریضے انو بخانید فریضے بلے آگا بخانید چہار صد و ہفتاد و ہفتاد و سے چہار صد و وا چکا چہار صد و چہار صدو ہفتادو سے کتنے ہوئے چار صدو ہفتادو سے چار سو سیونٹی تھری مہوی شاہدار شما پہ فرمائی شما پہ خانی بھلے اگم حفصد و پنجاہ و نو کتنے ہوئے حفصد و پنجاہ و نو کتنے ہوئے سات سو پنجاہ اس دیر لگتی ہے کیا پنجاہ و نو سیون ففٹی نائن بھلے حفصد و پنجاہ و نو دیکھیا امن خان بھی ایک دم بول رہے ہیں حفصد و پنجاہ و نو سیون ففٹی نائن شما پہ فرمائی بھلے آگا دو ملیونوں پانچ سو بیس بھلے دو ملیونوں پانچ سو بیس تو نہ دو ملیونوں پانچ سو بیس دو ملیونوں یعنی دس لاکھ نہ دو ملیون کا مطلب ایک ملیون کا بیس لاکھ بیس لاکھ بھلے بیس لاکھ بیس لاکھ پانچ پانچ سو بیس درست نوشتان بیس لاکھ آگا بیس کے بعد آئے گا نا بھلے بھلے آج ایسے ہوئے یہ دو پھر تین زیرو پھر پانچ سو بیس متوجہ شدید دوستان یا نا بھلے آگا پر خیلی خوب شما بخانید آقای کلدیپ سنگھ شما بخانید بله آقا 1357 1357 خوب سید اللہ خانی شما بخانید بله آقا نو سدو ہفتادو ہشت
1,752,426. خیلی خوب سمانه شما بخانید. بله آقا. 1,000,000 و نه 1,000,000. 19,200,000 200,000 تومان متوجه شدی؟ بله آقا. 19,200,000 بله. سهر شما بخانید. 300,000,000. واو کہاں سے آ گیا؟ 300,000,000 سیدھا سیدھا 300,000,000. کوئی اور گنتی تو ہے نہیں ساتھ میں جو اس کو واو لگا رہی ہیں آپ؟ 300,000,000. جی 300,000,000. 300,000,000 بھلے. نگاہ کنی دوستان پول ہارا بے ریال و تومان بے گوئی. آپ کو ریال اور تومان میں بولنا ہے. ایک دفعہ ریال ایک دفعہ تومان ایک دفعہ ریال ایک دفعہ تومان. شازیے میں فرمائی 500 ریال. تومان کتنے ہوئے؟ تومان کتنے ہوئے آپ کلاس میں تھے جب میں نے بتایا تھا؟ میں نے بتایا تھا ایک زیرو ہٹا دو تو تومان ہوتا ہے وہ. تو اگر یہ 500 ریال ہے تو 50 تومان ہے. 50 تومان ہے. 1,000 ریال یعنی 100 تومان. بھلے. شفا بطول بے فرمائیں. پانچ ہزار ریال ہے. رئیس شما بے فرمائیں. 10,000 ریال. دس ہزار میں سے زیرو ہٹائیں گے تو 1,000 بچتا ہے. پہلے آگا 1,000 تومان یا 100 بچتے ہیں تو 1,000 تومان. 1,000 تومان. 1,000 تومان 10,000 ریال. 1,000 تومان 10,000 ریال. متوجہ شدید؟ آفرین فاطمہ. آفرین فاطمہ میں فرمائیں. بھلے آگا. آگا 100,000 تومان ریال. 100,000 ریال لکھا ہوا بھی ہے. یہ 100,000 ریال. 100,000 ریال. 10,000 تومان. 10,000 تومان. 10,000 تومان. بھلے. عائشہ. بھلے آوا. 2,000 ریال. ریال 200 تومان. 2,000 ریال 200 تومان. بھلے. با استفادہ از واحد ہائی شمارش گنتی کے جو سیمبل ہیں ان کو یوز کر کے جملے بنائیے. جیسے انہوں نے بنایا من دو عدد ساعت موچی. موچی موچ کسے کہتے ہیں؟ موچ کلائی. کلائی موچ کلائی. کلائی کو بھلے موچ کہتے ہیں. کلائی کو موچی یعنی کلائی والی ساعت موچی. کلائی والی گھڑی. کلائی گھڑی. رسٹ واچ. بھلے رسٹ واچ. بھلے عائشہ پہ فرمائیں. جوراب. ہاں من دو جوراب.
روی میز دو دو جلد کتاب کتاب روی میز است میز است بله دو جلد کتاب روی میز است بله خیلی خوب بعد از شما بله شما بفرمایید خانم فرهاد دیبا بله آقا آقا من نمی دونم در کلاس هستن پنج نفر در کلاس هستن بله در این کلاس پنج نفر وجود دارن پنج در این کلاس پنج نفر ہاں انسان بھی نفر حفیظ بلی آقا فرمائی مستا حفیظ بلی آگا آج نا یہ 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 بلی آگا سے بستے میداد رنگی من سے بستے میداد رنگی داران میداد رنگی سے بستے میداد یا خاہرام سے بستے میداد رنگی دارد یا ترکیف من سے بستے میداد رنگی وجود دارد فریضے تین جفت خاص دارد نہ جفت نہیں کہنے جوڑا ہے ہاں یک جفت آج دارد آج دارد یا سیٹ بھی بول سکتے ہیں بھلے آگا تین یک دست آج دارد نہ جفت ہی ٹھیک ہے دندان فیل یک جفت آج دارد بھلے آگا اور اس کے لیے آتا ہے تومان اور ریا تومان اور ریا بفرمائید میں بھی شہیدہ ہزار پانسد دس ہزار پندرہ ہزار دو سترہ ہیبت ہزار تومان من ہیبت ہزار تومان دارم من ہیبت ہزار تومان دارم متوجہ شدی دوستان بلے آگا بلے آگا بلے آگا چند کی پریکٹس کرائیں گے چند جو کہ میں آپ کو کرا چکا ہوں واجے پرسشی کوشچن ورڈ چند کے بارے میں اور یہ میں بار بار کر چکا ہوں آپ کو چند عدد بھلے چند تا چند بستے چند دست بھلے چند کی پریکٹس میں آپ کو بہت زیادہ کرا چکا ہوں چند عدد عدد نفر نفر بستے جب سب کے ساتھ شما چند عدد خودکارداری من سے عدد خودکاردارم چند عدد بھی شما چند عدد خودکارداری یا شما چند تا خودکارداری بولیے من سے خودکاردارم بلے در کلاس شما چند نفر دانشجو هستند هست من یک ایک پیکٹ بلیڈ کو بھی کہتے ہیں اور جو یہ ہوتا ہے کمپاس کیا نہیں کیا ہوتا ہے وہ کاٹنے والا پیپر کٹر کٹر نرگس چند جراب دارد نرگس چند جراب دارد جراب دارد مادر ہر روز چند بار غزا کی بازار مادرم ہر روز دو بار متوجہ شدی چند پہلے آگا لطفان پاسخ دہید لطفان پاسخ دہید کسا زہرا شما چند تا دفترداری من سے تا دفتردارم سے جل دفتردارم سے جل دفتردارم شما چند تا دفترداری من سے جل دفتردارم بلے
سید اللہ خانی در کلاس شما چند عدد صندلی وجود دارد؟ کلاس من سے تا صندلی عدد دارد لا حول ولا قوة اس کا مطلب آپ کلاس میں رہ کے بھی نہیں پریس سمجھتی ہیں جب تا لگائیتے تو عدد کیوں لگا رہی ہیں تا عدد ایکول ہیں تا اور عدد ایکول ہیں یا تو عدد لگائیے یا تا لگائیے بس دو کیسے ایک ہی چیز دو کیسے لگ جائے گی سے عدد صندلی ہاس یا سے تا صندلی ہاس سے تا صندلی دارت ہاس ہاں در کلاس من سے عدد صندلی وجود دارت یا سے تا صندلی وجود دارت عدد اور تا سیم مانا ہے یا عدد لگا لیجیے تا لگا لیجیے در کلاس شما چند عدد صندلی وجود دارت در کلاس من سے عدد صندلی وجود دارت یا سے تا صندلی وجود دارت آلیے در کشور شما چند نفر زندگی می کنان در کشور ما ہزار نفر زندگی می کنن بہت آپ کا ملک ہزار نفر کا کوئی ملک ہے دنیا میں آگر نہیں معلوم ہمیں نہیں آپ کو اپنے ملک کی پاپولیشن بھی نہیں معلوم یک ملیار دو یک ملیار دو یک ملیار دو آگر بڑھتے گھٹتے رہتے تو نہیں پتا سی سب نگاہ کنی سادو سی ملیار سادو سی ملیار یا سی او پانی ملیار بله در کشور ما 35 میلیارد نفر زندگی میکنند بله شما بفرمایید بله سوانه در خانه شما چند بسته قرص وجود دارد قرص یعنی کپسول کپسولی کہتے ہیں بفرمایید در خانه ما یک بسته قرص وجود دارد آج کل کے زمانے میں ایک بستے کہاں ہوگا بھری پڑی رہتی ہیں گھروں میں دوائی ہیں درخانے مثلا شش بستے قرص بودھی ہوتا متوجہ شدی سہر سہر شما چند جفت کف و چند جفت دمپائی داری من سہر جفت کف شو چہار جفت دمپائی دارم بلے من سہر جفت کف و چہار جفت دمپائی دارم متوجه شدی شازیه هر روز چند بار اتاقت را تمیز میکنی شازیه هر روز چند بار اتاقت را تمیز میکنی شازیه مشکل اینترنتی دارن یا مشغول هستن در خانه کارهای خانه خب شفا بطور شما بفرمایید هر روز چند بار اتاقت را تمیز میکنی؟ هر روز اتاقت را تمیز میکنم من هر روز دو بار اتاقم را تمیز میکنم من هر روز آقا آ رہی ہے بات اب بلے الان میرسے مشکل انترنیتی داری شازی ہے آقا شاید ٹچ کام نہیں کر رہا تھا مجھے لگا آن ہو گیا بلے بفرمائے شما هر روز چند بار اتاقت را تمیز میکنی؟ من هر روز سه بار اتاقم را تمیز میکنم اتاقم را تمیز میکنم من هر روز سه بار اتاقم را تمیز میکنم متوجه شدی دوستان؟ بله و صلی اللہ علی محمد و آله الطاهرین اللهم صل على محمد وعلى محمد وعلى سيدنا ان شاء الله موفق و مؤيد باشید مراقب خودتان باشید خدا نگهدار شما نگاه کنی تحسین فاطمه تشریف آوردن خوب مشغول بودید تحسین فاطمه سلام علیکم ولی آقا خوش آمدید تحسین فاطمه ولی دیگه همه شما را خیلی دوست دارم همه خوش آمدید آقا الان کلاس شروع میکنید خوب هستی شما تحسین فاطمه بله آقا من خوبم شما خوبی خوبه متشکرم حالتون چطوره؟ حالم خوب است این حفیظه میگه من هیچ وقت بازار نمی روم درست میگه؟ بله آقا هیچ وقت بازار نمی ره حفیظه؟ نه آقا من فکر میره چطور اینها اینطوری هستن؟ چون تنبل هستن تنبل هستن بله شما بفرمایی شما یک ماه چند بار بازار می روی؟ من دو یا سه مرتبه میرم بله دو یا سه مرتبه بازار میرم فریضه چطور؟ فریضه هم میره بازار یا نه؟
میگید فریضه که همه در بازار هستند بله؟ بله انشاءالله که موفق و معید باشید دوستان انشاءالله